अस्सलाम वालेकुम ग्रानू कतुनको नेशनल एकेडमी ता बखैर राले नन बमुंगा एक्सरसाइज नंबर 1.1 साल को एक्सरसाइज नंबर 1.1 की अवले क्वेश्चन जमंग सरदासी दे विच ऑफ द फॉलोइंग आर स्क्वायर एंड रेक्टेंगुलर मैट्रिक्स लांदी च कम मैट्रिक्स सुनो मंग लराकली दी पदे कि कम मैट्रिक्स जमंग सर स्क्वायर मैट्रिक्स थे कम जमंग सर रेक्टेंगुलर मैट्रिक्स नमंग पर टाइप ऑफ मैट्रिक्स की स्क्वायर मैट्रिक्स हम डिस्कस कर ले रेक्टेंगुलर मैट्रिक्स हम डिस्कस कर ले अमंग दा वैल्यू जी स्क्वायर मैट्रिक्स जमंग सर हागा मैट्रिक्स दे जी आगे के बाद रोगानो और द कॉलमों तादाद सेम हुई रेक्टेंगुलर मैट्रिक्स बस जमंग सर हागा मैट्रिक्स हुई जी आगे की द रोगानो और द कॉलमों तादाद सेम नहीं बल्कि डिफरेंट भाई उस दी क्वेश्चन के उमंग गुरु च कम मैट्रिक्स दरोगानो द कॉलमों तादाद सेम हो अब जमंग सर स्क्वायर मैट्रिक्स हुई च कम यो सेम नो अब जमंग सर रेक्टेंगुलर मैट्रिक्स लका जमंग सर अवले पार्ट दे मैट्रिक्स A2305 दा मंगले मैट्रिक्स रा कले दे उस मंगुरु च दा जमंग सर स्क्वायर मैट्रिक्स है और रेक्टेंगुलर मैट्रिक्स मंग बला अवल दे द रोज तादाद गुरु दे द नंबर ऑफ रोज गुरु 2 और 3 जमंग सर यो रोदा 05 बल रोदा रो आम तौर मंगा पा एम बानी डिनोट को न जमंग सर पदी कि एम यानी कि द नंबर ऑफ रोज द रोगानो तादाद जमंग सर दो दे और यो 2 और 0 यो कॉलम 3 और 5 बल कॉलम एन जमंग सर 2 दे यानी कि द रोगानो द कॉलमों तादाद पकी सेम दे द्वाना 2 2 दे लिहाजा जमंग सर मैट्रिक्स ए दे दा जमंग सर स्क्वायर मैट्रिक्स हमदारंगा जमंग सर मैट्रिक्स बी सेकंड एग्जांपल के जमंग सर मैट्रिक्स बी दे 6 3 minus 1 1 5 2 दा जमंग सर जिकम दे मैट्रिक्स दे पदी कि रोगानो तादाद जमंग सर यवरो द्वारो द्वा रोगानो तादाद दे और कॉलमों जमंग सर 6 1 यो कॉलम दे 3 और 5 बल कॉलम दे -1 और 2 बल कॉलम दे रो कॉलमों तादाद पकी 3 दे तो तास वक्त दल च रोगानो द कॉलमों तादाद सेम न दे रोगाने पकी 2 दे और कॉलमों पकी 3 दी लिहाजा मैट्रिक्स बी जमंग सर यो रेक्टेंगुलर मैट्रिक्स जब कम मैट्रिक्स के दरोगानो द कॉलमों तादाद सेम हुई आप जमंग सर स्क्वायर मैट्रिक्स हुई जे कम के दरोगानो कॉलमों तादाद सेम नहीं हुई आप जमंग सर रेक्टेंगुलर मैट्रिक्स हुई पर क्वेश्चन नंबर 1 की जे बाकी कम पार्ट्स पाती शू पा आगे बाने तासो पखपल ट्राई हो कई जे कम बाने तासो कॉन्सेप्ट क्लियर नहीं हुई आगे भी आमंग था पर कमेंट के मेंशन का वलेश क्वेश्चन नंबर 2 दे जमंग सर लिस्ट order of the following matrices the landi matrix सुनो दागे order बोली का order mean मंगा order define कलेव जे देव मैट्रिक्स ऑर्डर या डायमेंशन या साइज बमंग सतवायु पयो मैट्रिक्स की दरोगानो द कॉलमों चे कम तादाद दे दगा तादाद तब मंगा ऑर्डर वायु बिया बदा मंग लिखु संगा पा m by n फॉर्म के बदा ऑर्डर लिखु यानी नंबर ऑफ रोज बला वल लिखु बिया बदा बाय सिंबल वल लिखु और बिया बदा नंबर ऑफ कॉलम्स वल लिखु जमंग सर आप देखिए अवले पार्ट है मैट्रिक्स A 1 2 minus 1 3 4 2 दा जमंग सर अवले पार्ट मंग गुरु चिरदे ऑर्डर जमंग सर से शेरे पदे क्यों मंगा लेवल रोगानो तादाद गुरु 1 2 minus 1 दा जमंग सर यो रोदा 3 4 2 दा जमंग सर बला रोदा पदे मैट्रिक्स के जमंग सर रोगानो तादाद 2 दे पदे की नोमंग पद टूर नावल ऑर्डर ऑफ मैट्रिक्स ए m by n फॉर्म की लिखू लावल बा नंबर ऑफ रोज लिखो नंबर ऑफ रोज जमंग सर 2 दी मंगा 2 लिखो बिया बदा बाय निशान लिखू दा चिकम दा मल्टीप्लिकेशन सिंबल दे बाय निशान मु लिखो बिया मंगुरु च बदे के जमंग सर कॉलम्स सुमरा दिनो 1 और 3 यो कॉलम 2 और 4 बल कॉलम -1 और 2 बल कॉलम 3 कॉलम जी जमंग सर नो दल तबोस द बाय निशान नरुस्तो मंगा नंबर ऑफ कॉलम्स लिखो नो ऑर्डर ऑफ मैट्रिक्स ए जमंग सर दे 2 by 3 दा रंगे सेकंड एग्जांपल जमंग सर दे मैट्रिक्स बी जमंग सर ओनली एलिमेंट पदे के दे -4 उस मंगुरु चिरदे मैट्रिक्स बी ऑर्डर जमंग सर से शेदे द टोल नावल मंगा नंबर ऑफ रोज गुरु दा मैट्रिक्स बी की सिंपल सिर्फ ये रो दा जमंग सर नो ऑर्डर ऑफ मैट्रिक्स बी लावल बमंगा दा बर m by n फॉर्म की लिखू m मीन नंबर ऑफ रोज n मीन नंबर ऑफ कॉलम्स लावल बमंगा नंबर ऑफ रोज लिखू बदे की ये रो दा वनम लिखो बिया बदा बाई निशान लिखू और बिया जमंग सर बदे के कॉलम सुमर दीन दे कि सिर्फ ओनली 1 कॉलम दे नो मंग जी कम दे द नंबर ऑफ कॉलम्स पजे बाने मंगा 1 लिखू नो ऑर्डर ऑफ मैट्रिक्स बी दा जमंग सर 1 by 1 दे और जमंग सर यो स्क्वायर मैट्रिक्स दे ग्रानु कतुन को क्वेश्चन नंबर 2 की जे कम पार्ट्स पाती शो मंग साल नकल आगे बाने हम तासो पखपल ट्राई हो कई का कांसेप्ट हम क्लियर नो बिया प कमेंट के मंगता
क्वेश्चंस मेंशन کولای شي. اوس موږ راځو क्वेश्चन نمبر 3 لا. क्वेश्चन نمبر 3 کې موږ ته وایي give the following elements. موږ له یو میټرکس راکړی دی 3 2 -4 او دا د زموږ سره ایلیمنټس دي یو 4x4 میټرکس موږ راکړی 4x3 میټرکس موږ راکړی شوی دی او موږ ته وایي موږ ته څه ایلیمنټس راکړی شوي دي خو دا ایلیمنټ موږ ته واضح نه دی راکړی شوی موږ ته صرف د هغې هغه انډیکیشن راکړی شوی دی او موږ ته دا وایي چې دا ایلیمنټس تاسو دا ایلیمنټس ولیکئ چې دا په دې میټرکس کې کم کم ایلیمنټ ظاهروي. نو دا زموږ سره چې کوم دی میټرکس موږ راکړی میټرکس A موږ ته وایي A12 A نه څه مطلب دی A نه مطلب زموږ سره دی ایلیمنټ A نه مطلب دی زموږ سره ایلیمنټ او دا موږ سره 12 نه دی دا 1 2 دی د 1 نه څه مطلب دی 2 نه څه مطلب دی دې نه مخکې چې کله موږ نوټیشن د آرډر دپاره کوو نو موږ داسې کلیو چې دا به موږ M/N فارم کې لیکو د M نه به مطلب څه د M نه به مطلب زموږ سره نمبر اف روز او د N نه به څه مطلب د N نه به مطلب نمبر اف کالمز. نو دغه شان چې کله موږ له دلته راکړی شوی دی A نو دا A زموږ سره ایلیمنټ دی دا څه شي ایلیمنټ دی دا د میټرکس ایلیمنټ دی خو کوم ایلیمنټ دی نو هغه موږ ته دلته منشن شوي دي 1 2 1 مین نمبر اف روز دا په M/N مطلب دا دا په A M/N فارم کې دی M مین نمبر اف رو او N مین نمبر اف کالم. نو دا زموږ سره A زموږ سره یو ایلیمنټ دی کوم ایلیمنټ دی 1 2 چې په فرست رو کې موجود دی او په سیکنډ کالم کې موجود دی. نو دا کوم ایلیمنټ دی چې په فرست رو په سیکنډ کالم کې موجود دی نو دا زموږ سره د فرست رو او دا زموږ سره سیکنډ کالم په فرست رو او په سیکنډ کالم کې زموږ سره موجود دی دلته 2 نو A12 چې کوم ایلیمنټ دی یعنی کې A ایلیمنټ دی په فرست رو او په سیکنډ کالم کې موجود دی زموږ سره 2 دی. سیکنډ نمبر موږ ته وایي A یو ایلیمنټ دی 2 3 په سیکنډ رو او په تھرډ کالم کې موجود دی. فرست زموږ سره رو انډیکیټ کوي او دا سیکنډ انسا زموږ سره کالم انډیکیټ کوي 2 او 3 نو په سیکنډ رو نو دا زموږ سره سیکنډ رو دا او تھرډ کالم زموږ سره دا دی نو په سیکنډ رو په تھرډ کالم کې زموږ سره کوم یو ایلیمنټ راغی 0 ایلیمنټ زموږ سره راغی نو A1 A2 3 زموږ سره 0 شو. اوس موږ ته وایي A32 ایلیمنټ په تھرډ رو او په سیکنډ کالم کې موجود دی نو دا زموږ سره چې کم دی تھرډ رو او دا زموږ سره سیکنډ کالم دی دا زموږ سره تھرډ رو سیکنډ کالم زموږ سره ایلیمنټ دی 1. A43 هغه ایلیمنټ چې په څلورم رو کې او په دریم کالم کې موجود دی څلورم رو زموږ سره دا زموږ سره څلورم رو ده او دریم کالم زموږ سره دا دی کم یو ایلیمنټ دی ایلیمنټ 6 دا زموږ سره 6 دی. A13 هغه ایلیمنټ چې په فرست رو په اولی رو او په تھرډ کالم کې موجود دی نو اولی رو زموږ سره دا ده تھرډ کالم زموږ سره دا دی په اولی رو او په تھرډ کالم کې زموږ سره 4 موجود دی -4 او لاست زموږ سره 6 نمبر A33 هغه ایلیمنټ چې په دریم رو او په دریم کالم کې موجود دی دا زموږ سره دریم رو ده او دا زموږ سره دریم کالم دی نو په دریم رو او په دریم کالم کې زموږ سره ایلیمنټ 5 موجود دی. دا زموږ سره کوېسچن نمبر 3. اوس راځو کوېسچن نمبر 4 ته. کوېسچن نمبر 4 کې موږ ته وایي ویچ اف د فالوینګ میټریسز آر ایکول. موږ له څلور میټریکسونه راکړي دي یو زموږ سره میټریکس A دی بل میټریکس B دی بل میټریکس C بل میټریکس D او موږ ته وایي په دې کې کم ایلیمنټ د یو بل برابر دي. د دې نه مخکې موږ د ایکول میټریسز ډیفینیشن کلیو د ایکول میټریسز ډیفینیشن موږ داسې کلیو چې دوه میټریکسونه به ایکولی که په هغې کې زموږ سره دوه کنډیشنز موجود دي. اولې کنډیشن به پکې دا موجود وي چې د دواړو آرډر به سیم وي دویم کنډیشن به دا موجود وي چې دواړو کرسپانډینګ ایلیمنټ به سیم وي. اوس موږ راځو د ټولو نه اول میټریکس A کمپیر کوو د B C او D سره آرډر خو د ټولو سیم دی دام 2/2 میټریکس دی دام 2/2 میټریکس دی دام 2/2 دام 2/2 که میټریکس A ته موږ وګورو د دې کرسپانډینګ ایلیمنټ او د میټریکس B دا موږ کمپیر کوو دلته زموږ سره 2 دی په میټریکس A کې دلته میټریکس B کې 2 دی دلته 5 دی دلته 5 دی دا دواړه خو سیم دي دلته زموږ سره میټریکس A کې 1 دی دلته میټریکس A کې
4 دی. نو زمونږ سره دا د میټرکس A او د میټرکس B کرسپانډینګ الیمنٹ سیم نه دي، لہذا میټرکس A د میټرکس B برابر نه دی. اوس مونږ ګورو چې میټرکس A د میټرکس C برابر دی که نه دی. نو دلته زمونږ سره په میټرکس A کې 2 موجود دی، دلته 1 + 1 2 موجود دی. په میټرکس A کې زمونږ سره دلته 5 موجود دی، دلته 3 + 2 5 موجود دی، دا دوه سیم دي. دلته زمونږ سره په میټرکس A کې څه شی موجود دی؟ 1 موجود دی، دلته په میټرکس A کې 4 دی، لہذا میټرکس A او میټرکس C برابر نه دي. اوس میټرکس A راولو او د D سره کمپیر کوو. نو په میټرکس A کې دلته 2 موجود دی، دلته هم 2 موجود دی. په میټرکس A کې دلته 5 دی، په میټرکس D کې 4 + 1 5 دی. په میټرکس A کې دلته 1 دی، په میټرکس D کې هم 1 دی. په میټرکس A کې 3 دی، په میټرکس D کې هم 3 دی. نو میټرکس A او د میټرکس D د دې دوانو اډر هم سیم دی او د رنګ کرسپانډینګ الیمنٹ هم سیم دی، لہذا میټرکس A = میټرکس D. او همدغه رنګ د میټرکس B او د میټرکس C د دوانو اډر هم سیم دی، کرسپانډینګ الیمنٹ هم سیم دی، لہذا میټرکس B د میټرکس C برابر دی. دا زمونږ نن لیکچر چې په ایکسرسایز 1.1 کې مونږه 4 کوېسچن سال کړي. مزید کوېسچن به ان شاء الله مونږه په نیکسټ ویډیو کې ریکارډ کوو. هغې پورې د الله پامان.